السلام عليكم. في الفيديو تاع اليوم نوري لكم كيفاش à peu près تبدلوا les gélutes تاع ال radiateur، en même temps تاع الشوفاج. انا الشوفاج مسيبريمي، هاي تاع الشوفاج، هادي من الشوفاج وهادي chauffage. Normalement هادي يروح لهنا فوقانيه، هادي مكسره، والتحتانيه هادي تروح للتحتانيه هادي. Alors انا دوك مسيبريميه من هنا لهنا، شغل ندير tuyau يروح directement من هنا لهنا. ها وين راح؟ ها هذا يجي من فوق يروح لتحت. معليش، ال problème اللي عندي باش بدلت les gélutes، déjà طوموبيل 2008، سما عندها دوكا 12 سنه. زيد la gélute هادي اللي لتحت، هادي اللي تجي من الرادياتور تروح ل هادي la pipe هادي وتطلع للقرعه. هادي داك النهار تقطعت لي من هنا، من هاي قصة حاجه جديده هادي، هاي تقطعت لي شغل فيها قطعه صغيره من قدام هيك كبالطول، قصيتها وحطيتها قلبتها لبلاصتها. اي شغل جات شويه مطونديه وحطيت لها برك الماء شغل en attendant، parce que كنت حاكم الطريق، مش كنت حاكم الطريق يعني كنت في نص centre-ville هكا و obligé عليك مع طاح الليل هكا obligé شغل حطيت لها الماء. هذا ما كان. درك انا شريت des gélutes جدد، هادي la gélute الفوقانيه، هاي ال référence تاعها، هاي la marque. هادي تركية. هاي كيفاش تجي الفوقانية la gélute. انا قلت نبدلهم فوقانية وتحتانية. هاي la gélute الفوقانية وهادي la gélute التحتانية. هاي كيفاش، هاي جديدة هذاك، هاي نحيتها même temps فيريفيت هاد اللوحات، هذا ال raccord فيريفيتو لقيتو مليح، la qualité تاعها مليحة. هاي la marque ايطاليا، normalement هادي تركي. بعد هاي l'étiquette نتاعها رونو symbole ايطاليا 1.4 1.6 huit valves. هاي و la marque هاهي بعد. وبروفيتي تاني شريت قلعة، شا هادي قلعة كيفاش كانت. Problème مش في الطوموبيل، ال problème الماء اللي كان فيها مولاها اللي كانت عنده كان يحط لها الماء normal. القلعة chaque fois نغسلها وتولي حمراء بعد. هيا شريت قلعة، هاي ال boîte نتاع القلعة، خصنا شوية كبيرة باش نحكمها بيد واحد. هاي la boîte نتاع القلعة ايطالي، هذيك ما فكيتهاش. هاو ال numéro تاعها référence، هاي دوستر كليو 2 دوستر كونغو لوغان MCV سونديرو ايطالي. دك نفتحها، هادي قلعة جديدة، هاي الله يبارك، هذيك هي transparente ما فيها والو. Do not open cap when coolant is boiling. قال لك هادي ما تحلش البوشونه كي تعود طوموبيل سخونه، كي يعود الموتور سخون. L'essentiel حنا ما يهمناش ال papier هذا. Donc هذا يتبدل، هذا يتبدل، هذا تاع الشوفاج يعني مسيبريميه الشوفاج، مسيبريمي به الشوفاج. والصغيره هذه الفوقانيه هذه ما عندهاش يعني شغل خدمه كبيره ولا هك، كنت طيح en panne لازم ساهله باش تبدل هذه، sur place تبدلها. En même temps بعدك ما فيهاش صديد كيما الاخرى كانت فيها، هاي ما يبانش مليح، تبان نظيفه هذه. En sachant شغل انا حاط لها ال glacial، مانيش حاط لها الماء، غير كي صارت لي l'affaire هذيك حطيت لها الماء. هاو ال glacial اللي نحط. هذا moins 4 degrés. هذا مليح في ال vrai، ما تشريش contrefaçon. so كاين فيه ال contrefaçon يقول لك مليح وهو ما مليح ما والو. المفاتح مفاتح normal، المفاتح عادي، 12، 10، 8، 7، هكا normal عادي. هذه هي. والرادياتور راني نحيتو باش نشلو، نحي منه الخماج اللي فيه، parce que لقيتو فيه الماء حمر هكا واحد الزين. C'est bon، قضيت الخدمه، ركبت les girettes جدد، هاي الفوقانيه وهاي التحتانيه هاي التحتانيه. هذه تاع الشوفاج ديال راهي مسيبريميه، قلت لكم بكري سيبريميتو. القلعة جديده، ال glaciol، فرغت ال bloc من الماء اللي كان فيه، parce que شللتو بالماء normal. فرغت حتى ساحل ال glaciol كما قلت لكم. ال glaciol اللي يستعملو هذا. درك انا نستنى في الترموستات حل باش يهبط شوية ال niveau تاع الماء، نزيد لها و c'est bon. ها بدات، هاي فكاش الترموستات، الفواره هذه تاع الماء اللي في الرادياتور قاعدة تبخر الماء. الترموستات بدا تفك بالعقل، ينوض ال ventilateur، ها دخلنا ال radiateur، c'est bon، كي تبخر الماء اللي فيه و c'est bon. Bon c'est bon، ناضت الطوموبيل، سمعتي واحد الدور بكري. Merci. ال niveau تاع الماء كيما راهو ما مسيجوش بكري، وصل حتى لهنا وين دكا صبعي قريب لل tuyau هذا. ها واش تاني كاينه حاجة حاب نقولها لكم، اللي يقول لكم purger ساعة الطوموبيل وبعد نوضها، ما عندها حتى كيما يقول لك، ما كلا البحر وزيدوا الماء عليه. La pompe à eau كي تدور، la pompe à eau كي تدور تدور الماء اللي كاين في نص ال système، d'accord. كي تدور الماء واش اللي كاين معاه؟ كاين معاه الهواء اللي حاصل لك في ال système. معليش الهواء داك اللي حاصل لك في ال système وين يروح؟ Automatiquement الماء يجي من القرعة يهبط للرادياتور، يعاود يدور في الموتور ويعاود يولي للقرعه. هذا tuyau اللي يدي من القرعة، هذا tuyau اللي يرجع للقرعه. الهواء جميع هواء كامل يخرج لك من هنا ويروح لهنا. لكن كانت كاينه pression زيادة، هاي اللي تنحي la pression زايدة، parce que هذه تخدم كي الترموستا، عندها une certaine pression تشفك فيها. À part ça هذه هي، الحمد لله الرادياتور مليح. الموتور هذا درت كم فيديو كيفاش يتبدل، تلقاوها تخرج لكم هنايا الفوق. ال phare هذا تاني هو نحيته باش بدلت l'aile، هذه درت لكم فيديو باش كيفاش بدل l'aile، تخرج لكم هنا بعد. هذه هي، السلام عليكم و la prochaine ان شاء الله.